یوسی شدت پسند نیچ ایم چھو سٹھا نقصان ویزی ویزی وات نومت انسان اسلامس یلی خوارج پید گئی تم سات کس تکلیف وات نو تیمو اسلامس کس نقصان وات نووک اسلامس سو سوری چھے زانا یوزن تیون مؤسس تا معجد اوس یل سو نبی کریم علیہ السلام ہندس خدمت اس مزا تیم کور نبی کریم علیہ السلام چیلنج تو یہ چھون عدل کران تیمو فرموس یل نہ عدل نبی کریم علیہ السلام کرن تیل کس ہی کائنات اس اندر عدل کریم عمر ابن الخطاب دبیو مترے یل اضرب عنقه بس نی محض گردن تھود تلت تکیاز یہ شدت پسند منافق یہ عدلک پیغمبر عدل کس پیغمبر یہ چیلنج کران اس لیے یہ زن یہ نبی کریم علیہ الصلوۃ والسلام ہند طریقہ کار اس سو طریقہ کار اس اعتدالس پہ مبنی سو اس میانہ روی پہ مبنی تم اس انسانیت اس یہ درس دیوان کہ اسلام کرو پیش پنہ صحیح فارمیٹس اندر اور یم سات اسلام تو انسانیت اس برہ کن پیش کرو تو یہ گسو پان رحمت پیکم پیکر بنت گسن اگر تو یہ مان ہش تو یہ طریقہ کار تروو تیل واتنیو تو اسلامس نقصان تہذ دعوت ہک اسلامس فائدہ واتنیت تمہیں چھ نبی کریم علیہ الصلوۃ والسلام تحت جماعت متعلق ونان ات پہ کرو اختتام ان شاء اللہ امس جماعت متعلق اس نبی کریم علیہ الصلوۃ والسلام نش آو ابو سعید خدری کران بیان رضی اللہ تعالیٰ عنہ دپان بینما نحن عند رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم نش یل اس اندر وات ہو یقسم قسمن قسمن تم اس مال غنیمت کران تقسیم مال غنیمت اس بگراوان پتہ آو ذو الخویسرا اک منافق ام دب اعدل اے محمد صلی اللہ علیہ وسلم ام ون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ام ون اے محمد یعنی اہندس لہجس اندر اس تکبر اہندس لہجس اندر اس گمن عدل کرو حض نبی کریم علیہ الصلوۃ والسلام فرموس ویلک اللہ تعالیٰ کرنے برباد ومن یعدل اذا لم اعدل یل نہ بہ کر عدل تیل کس کر کائنات پہ عدل یعنی بے عدلک پیغمبر چھو صلی اللہ علیہ وسلم خسر تو اللہ تعالیٰ چھنک سہ ذلیل کورمت اور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ہوت عزن نہ حضبۃ المس گردن تھوت اتھ دیت جواب حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ بڑ بوزنس قابل فرموس دعہ اے فاروق اعظم یہ ثن ترت کرن اگنور ٹھن پتہ یہ کس فائن لہ اصحاب یہ سو جماعت امس سند ساتھی تم یہ کرو عہدکم صلاتہ مع صلاتہم اگر یمن نزدیک یس اہ جماعت خوارجن ہز اگر یمن نش نماز پڑک نا تت دبک بھس نماز پڑان تت سمجھک پنس نماز سمجھک حقیر پنس روزن سمجھک حقیر پنس قرانس سمجھک یمن نزدیک حقیر دبک یمن مقابل چھ مے کان مگر یمن چھ نی یہ قرآن ہٹ بون ووتمت یعنی یمن چھ ظاہر پسند پرستی اس روحانیت سہ جذبہ اس سلوک تو سہ روحانی تعلیم اسلام دیوان تمیک یمن اندر اثر کن تہ قسم لبن اس لیے اسلام یہ دپان نبی کریم علیہ الصلوۃ والسلام یہ فرماوان کہ اس گسو انتہائی خلوص کس بنیادس پہ کن تہ شدت پسندی بغیر یہ اسلام انسانیت برہ کن پیش کریں عرش مجید رب کر سان حالن پہ رحم عرش مجید رب سان احوالن پہ کر رحم سان گنہن کر مغفرت سان کوتاہین کر معاف سان خطن کر درگزر عرش مجید کہ ربا اس سان دلن ان سن دل تہ بر رحمت سۭتۍ